حدیث تا ابو هريره رضی اللہ عنہ راوڑے دے پیغمبر صلی اللہ علیہ وسلم وی من نسی وهو صائم فأکل او شرب فلیتم صومه یو سڑے دے روجے نیولی دا او هیر شی تو ددن هیر شو او سیو کڑو یا سیوس کڑو فلیتم صومه نخپل روجی دی پورکی فإنما أطعمه الله وسقاه دل دا خوراک او سخاک چا ورکڑے دے اللہ ولا ورکڑے متفق علیہ حدیث دے دا متفق علیہ حدیث دے امام بخاری مراوڑے دے امام مسلم مراوڑے دے دویم حدیث راوڑے دے ولی الحاکم و امام حاکم روایت راوڑے دے من افطر فی رمضان ناسیا پر رمضان کی چی پہیر سر دا چا روجہ ماتا شوا فلا قضاء علیہ ولا کفارہ نو پا دبان دی نا قضاشتی و نا کفارشتی روجہ سیدہ وهو صحیح و دا حدیث سیدہ دا حدیث صرف امام حاکم ندے راوڑے دا امام ابن خزیمم راوڑے دے امام ابن حبانم راوڑے دے او اسناد دا دی حدیث حسن دے اس رازو دا دی حدیث مسئلے را دا حدیث پاسل کی بنیادی خبر ہے چی دا کمی دا پارے راوڑے دے اخو واضح دی دا پارے راوڑے دے کہ دا چانا ہیر شی روجے نیولی دا او ہیر شو تی او سشی او خوڑو یہ وسکو نو روجے نماتی دا خو واضح روایت فلیتم صومہو دا خپل روجے دی سکی دا دی پورا کی مانا داری چی روجے سید ذکر دی پورا کی کر ہر چی دا خوراک دے بس دا اللہ طرف نا دب تقدیر کلی کلیشیو یو خوراکی موکو سخاکی موکو یو روایت کی خو واضح حدیث رازی امام ترمیزی را وڑے دے من اکل او شرب ناسیا فلا یفتر چاچی خوراکو کو یا اسخاکو کو پہیر سرا نروجے نماتی یو روایت کی اس حدیث رازی فإنما هو رزق رزقه اللہ دا یو رزق دی چرا اللہ طرف نراکو دا تمیلاو شو یو روایت کی حدیث رازی امام دار قطنی راوڑے دے فإنما هو رزق ساقه اللہ الی دا یو رزق دی چرا اللہ طرف نا دا طرف تراغے رزق دی دا اللہ طرف نا دا دخوا تراغے نو دا مسئلہ واضح دا دا دی حدیث نا چی پہیر سرا روجہ نماتی گی نپی قضاشتی او نپی کفارشتی او دا دا جمہور اہل علم قول دے دا دا جمہور اہل علم قول دے سوائی دا امام مالک نا چی آغا دا خبر کئی وی کچا پہیر سرا خوراکو کرو یہ اسخاکو کو یہ کوروالے کو ہر آغا سیو چیو کرو چی آغا سر روجہ ماتی گی نوی پد بندی قضا دا روجہ ماتا شوا او دی کی شک نیسی جلی امام مالک رحمہ اللہ دا قول لتا کمزور دے او اگوی قیاس کئی او دیزی کی قیاساتو تا ضرورت نشتی اگو داوی چی روجه کی زن دا خوراک او سخاک نا بندول رکن دے او دا دی سلی نا رکن پاتی شو نو چی رکن تی پاتی شو وی روجه فاسده شو دا خبر کمزوری دا چی کل صحیح نصوص را ورسی دا اللہ خبر را ورسی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم خبر را ورسی نو بیا عقلیات و جنگولو تا ضرورت بیا نشتی